Jalpur HDTV presents Indus Queen, built during British rule in 1867, and was owned by the Nawab of Bahawalpur. It was used to facilitate travel of the guests of the Nawab. The three-storied ship had kitchens for preparing food for 400 guests. There were separate sections for male and female passengers. Watch only at Jalpur HDTV. Jalal پور HDTV ݙیکھݨ آلے سارے دوستیں کوں السلام علیکم۔ دوستو، ایں وقت اساں دریائے سندھ دے اوں کنارے تے موجود ہسے جیڑھا کہ کوٹ مٹھن شریف وچ واقع ہے۔ اتھوں کوٹ مٹھن شریف صرف 2.5 کلومیٹر دی دوری اتے واقع ہے۔ اڄ اساں تہاکوں اوں جاہ تے گھندے ویندے پئے ہسے جیڑھا کہ ریاست بہاولپور دا حصہ ہئی۔ اے زمانہ صادق محمد خان عباسی دا ہے، جیکوں صبح صادق دا لقب وی ݙتا ڳیا ہئی۔ اے نواب انگریزاں دے زمانے دے وچ پرتعیش رہن سہن دا مالک ہئی۔ ایندے شوق کوں ݙیہدے ہوئے انگریزاں نے نواب صادق محمد خان عباسی کوں سندھ دی رانی یعنی انڈس کوئین دے ناں دے نال ہک پاݨی دا جہاز بݨوا تے ݙتا ہئی، جیڑھا کہ اپݨے دور دا پرتعیش جہاز ہئی۔ دوستو، آکھیا ویندے اے جہاز 1867 دے وچ فرانس توں بݨ تے آیا ہئی۔ ایں جہاز دے وچ ݙو مسافر خانے ہن، ایندے ݙو ارچے ہن تے ایں جہاز دے وچ ݙو لانچ بوٹاں تے ݙو نال چھوٹیاں کشتیاں ہن۔ مسافر خانے دے وچ 400 لوگیں دا کھاوݨ پیوݨ دا انتظام وی کیتا ویندا ہا۔ اے جہاز ݙیکھݨ وچ ٻہوں خوبصورت ہئی۔ ایں جہاز دے وچ عورتیں دے ٻلہاوݨ دا ہک علیحدہ انتظام وی کیتا ڳیا ہا۔ جتھاں عورتاں ٻہندیاں ہن، اوندے اتے ہک عرشہ بݨایا ڳیا ہا، جیندے اتے سامان تے نال جانوریں دے رکھݨ دی جاہ بݨائی ڳئی ہئی۔ ایں عرشے دے اتے ہک ٻیا عرشہ ہئی، جیندے اتے VIP انتظام کیتا ڳیا ہا، جتھاں چھوٹے چھوٹے کمرے بݨے ہوئے ہن۔ انہاں کمریاں دے وچ ریڈ کارپٹ وچھا ہویا ہئی۔ ہر کمرے دے وچ بجلی دے نال چلݨ آلے پکھے لڳے ہوئے ہن۔ ایں جہاز دے فرنٹ دے اتے کپتان ٻہندا ہا۔ ایں دوران ایں جہاز کوں ہک سردیاں دے وچ بھا لڳ ڳئی تے جہاز دی پہلی ترے منزلہ جیڑھی صورت ہئی، او سڑ تے ختم تھی ڳئی۔ بھا لڳݨ دے واقعے دے بعد ایں جہاز دے جیڑھے پہلے آلے انجݨ ہن، او وی سڑ تے ختم تھی ڳئے، چلݨ دے قابل نہ رہ ڳئے ہن۔ ایندے بعد ایں جہاز دے وچ بلڈوزراں دے انجݨ لوائے ڳئے۔ اے انجݨ کراچی توں منگوائے ڳئے ہن۔ اے انجݨ جیڑھے ویلے چلدے ہن تاں اپݨے بھاری بھرکم سائز تے چلݨ دے حوالے نال اے جہاز کوں ٻہوں مشکل نال چلیندے ہن تے جہاز ٻہوں سلو وی چلدا ہا تے اوندے چلݨ وچ مشکلات پیش آندیاں ہن۔ ایکوں ݙیہدے ہوئے آہستہ آہستہ ایں جہاز کوں چلاوݨ چھوڑ ݙتا ڳیا۔ صرف ایکوں اوں ویلے سٹارٹ کیتا ویندا ہا جیڑھے ویلے دریائے سندھ دے وچ زور دا سیلاب آوے ہا تے لوگاں کوں بچاوݨ دے کیتے ایں جہاز کوں چلایا ویندا ہا۔ دوستو، جیڑھے ویلے ریاست بہاولپور ہئی تاں اے جہاز شاہی استعمال دے وچ رہ ڳیا ہا۔ دوستو، ہݨ اساں تہاکوں ݙسیندے پئے ہیں کہ اے جہاز ریاست بہاولپور دا شاہی جہاز ہئی۔ جیڑھے ویلے ایندا استعمال گھٹ تھیندا ڳیا تاں نواب بہاولپور نے ایں جہاز کوں 1917 دے وچ حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوں بطور نذرانہ ݙے ݙتا، جیڑھا کہ 1917 دے وچ اے جہاز چاچڑاں شریف توں کوٹ مٹھن شریف تک زائرین تے مسافرین کوں چاوݨ دا کم کریندا ہا۔ ہک سویرے اے چاچڑاں شریف توں چلدا ہا تے ݙوجھی صبح اتھوں چاچڑاں شریف توں ول اے کوٹ مٹھن شریف آندا ہا۔ 1988 تک اے جہاز چلدا رہے۔ جݙݨ چاچڑاں شریف دے اتے دریائے سندھ دا پل بݨ تے ٹریفک دے کیتے کھول ݙتا ڳئے تاں ایں جہاز کوں ایں جاہ دے اتے جتھاں تساں ݙیہدے پئے وے لنگر انداز کر تے لاوارث کر تے چھوڑ ݙتا ڳئے۔ ریاست بہاولپور دا اے قیمتی اثاثہ ایں وقت اپݨی بربادی دا سفر طے کریندا پئے۔ دوستو، اے جہاز آہستہ آہستہ مٹی بݨدا ویندے، مٹی لوہے کوں کھاندی ویندی ہے، ایندے اندر موجود سامان آہستہ آہستہ مکدا ویندے تے ایندی جہاز دی آب و تاب تساں ݙیہدے پئے وے مٹدی ویندی ہے۔ ایں جاہ دے اتے اگر اساں ایندا فضائی جائزہ گھنوں تاں ساکوں ایویں معلوم تھیندے کہ اے کئی جاہ سمندری جہازیں دا قبرستان ہے۔ ایں جہاز توں اڳے تھوڑا جیہاں ہک ٻیا جہاز، وݙا سارا جہاز پئے تھیا، جیکوں کہ جی جہاز آکھیا ویندے۔ اساں ایندے اتے وی ہک علیحدہ پروگرام تہاݙی خدمت وچ پیش کریسوں۔ دوستو، ہݨ تہاکوں اساں ایں جہاز دے اندرونی حصے ݙکھیندے سے، تساں ݙیکھسو کہ اے جہاز اپݨی بناوٹ دے لحاظ نال کیویں ہئی۔ تساں ایندے انجن روم کوں ݙیکھسو، ایندے وچ حالی تئیں وی کراچی توں بݨے ہوئے بلڈوزراں دے ݙو انجن حالی ایندے وچ موجود ہن تے انہیں انجناں دے وچوں حالی تک موبل آئل وی رسدا پئے۔ دوستو، حکومت اگر چاہوے تاں ایں جہاز کوں ہک خوبصورت لوکیشن دے طور تے وی استعمال کر سڳدی ہے۔ ایندا ریسٹورنٹ بݨایا ونڄ سڳدے، ایندا ہوٹل بݨایا ونڄ سڳدے، اینکوں سیرگاہ دے طور تے وی استعمال کیتا ونڄ سڳدے۔ ایندی مرمت کر تے اینکوں بہتر طریقے دے نال، ایں طریقے نال لنگر انداز کیتا ونڄے کہ اینکوں مٹی وی نہ کھاوے، زنگ وی نہ لڳے، تاں اے لوگیں واسطے ہک بہترین تفریح گاہ بݨ سڳدی ہے۔ حکومت ایندے نال کمائی وی کر سڳدی ہے، لوگ شوق دی خاطر اینکوں ݙیکھݨ واسطے ٹکٹ دے پیسے وی بھر سڳدے ہن۔ دوستو، ریاست بہاولپور دا اے قیمتی اثاثہ ایں وقت بربادی دی طرف رواں دواں ہے۔ دوستو، اساں تہاکوں جہاز دے اندرونی حصے ݙکھیندے پئے سے، تساں ݙیہدے پئے وے کہ اتھاں کن حالی تئیں اوں کمپنی دا سامان، اوں شپ کمپنی دا سامان موجود ہے، اوندے اتے انہاں کمپنیاں دے مہراں وی لڳیاں ہوئے ہن۔ ایں مہر دے مطابق اے جیڑھا جہاز ہے، ایں کمپنی نے بݨایا ہے۔ اے کمپنی اڄݨ تئیں وی انگلینڈ دے وچ موجود ہے، لیکن اوں جہازیں دا کم چھوڑ تے کاراں بݨاوݨ دا کم شروع کیتا ہویا ہے۔ دوستو، اے او جہاز ہے جیڑھا کہ غازی گھاٹ دے وی چلدا رہ ڳئے تے اتھاں اے غازی گھاٹ توں ڈیرہ غازی خان دی طرف سفر کریندا ہا۔ ایں جہاز دے اتے ساݙے وسیب دے کئی شادیاں، کئی برادریاں، کئی قبیلے، کئی لوگاں نے سفر کیتے ہن۔ تے ہݨ اے جہاز انہاں یاداں کوں اپݨے سینے دے وچ لا تے مٹدا ویندے۔ دوستو، اساں کوشش کرینے ہیں کہ تہاکوں اساں اوں جاہ تے گھن ونڄوں، او علاقے، او جگہیں ݙکھاؤں جیڑھے کہ تاریخ دا حصہ ہن تے ہݨ او اپݨا وجود برقرار رکھݨ وچ ٻہوں مشکل نال کھڑن تھئے۔ دوستو، اے جہاز حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی دھرتی دا او تحفہ ہے جیڑھا کہ ساکوں ریاست بہاولپور دی یاد وی ݙیویندے تے کوٹ مٹھن شریف دی وی یاد ݙیویندے۔ دوستو، اساں ایں وقت جہاز دے پہلے عرشے تے موجود ہسے۔ تساں ݙیہدے پئے وے کہ اتھاں کن اے لنگر والی جاہ ہے، اتھاں کن اے جہاز دا عملہ تلے ٻہندا ہا، اتے او لنگر the system لڳا ہویا ہے، جیندے اتے اوں کمپنی دا اے جہاز دا لنگر سسٹم ہے، جیڑھا کہ پاݨی اچ سٹ تے جہاز کوں روکیا ویندا ہا۔ جہاز دا لنگر سسٹم تساں ݙیہدے پئے وے۔ دوستو، اے او کمپنی ہے جتھوں کن اے سسٹم بݨدے آیا ہا، پیسلے۔ اے جہاز دا او حصہ ہے جتھوں کن لنگر پاݨی دے وچ سٹ تے جہاز کوں روکیا ویندا ہا۔ دوستو، ایں وقت تہاݙے سامݨے او جگہ نظر آندی پئی ہے، او کیبن نظر آندا پئے، جتھاں کنے کہ کپتان کھڑ تے جہاز کوں کنٹرول کریندا ہا۔ اے لنگر والی جاہ ہے۔ اے لنگر والی جاہ دے بالکل سامݨے کپتان دا سٹیئرنگ ویل تساں ݙیکھ گھدا ہوسی۔ اے سامݨے تساں ݙیہدے پئے وے، اتھاں کپتان جہاز کوں کنٹرول کریندا ہا۔ جہاز کوں کݙے موڑنے، کیڑھے پاسے گھن تے ونڄݨے، اے اوندا کنٹرولنگ سسٹم۔ اے لیور سسٹم ہے، جتھے کن کپتان اوں سٹیئرنگ ویل کوں موو کریندے ہوئے ایں جہاز کوں کنٹرول کریندا ہا۔ دوستو، اے کاؤنٹر وی پئی ایں وقت موجود ہے جہاز دے اتے، تساں ݙیہدے پئے ہوسو۔ دوستو، ہݨ اساں تہاکوں جہاز دے انجن روم والے پاسے گھن ویندے سے۔ اے او گیلری ہے جتھوں لنگھدے اساں انجن روم والے پاسے ویسوں۔ اے تلے سیڑھیاں لڳے ہوئے ہن جتھوں لہندے تلے ویندے سے۔ اے جہاز دا تلواں حصہ یا او پیندا ہے، اے تساں ݙیہدے پئے وے، جیندے تے پورے جہاز دا سٹرکچر بݨایا ڳیا۔ دوستو، اے اوں ویلے دا جنریٹر پئے تھیا، جیڑھا کہ اتھاں جہاز کوں بجلی مہیا کریندا۔ اے سلنڈر لڳے ہوئے ہن، جیڑھے کہ ہݨ وی اچھی کنڈیشن which کھڑے ہن۔ تے جہاز دا تلواں حصہ زنگ آلود تھی تے آہستہ آہستہ کھمیندا ویندا ہے۔ انڈس کوئین دا جنریٹر تساں ݙیہدے پئے وے۔ دوستو، ایں وقت اساں جہاز دے انجن روم والے پاسے ویندے پئے سے۔ اے جہاز دا تلواں حصہ تساں ݙیہدے پئے وے۔ ایندے وچ چھوٹے چھوٹے روشن دان وی لڳے ہوئے ہن، جتھوں تساں ٻاہر دا منظر ݙیہدے پئے وے۔ اے خوبصورت جہاز اپݨی بربادی دی طرف رواں دواں ہے۔ اساں جہاز دے بالکل تلویں حصے وچ موجود ہیسے، جیکوں انجن روم آکھیا ویندے۔ اتھاں کن او انجن موجود ہن جیڑھے کہ ایں جہاز دے سڑن دے بعد لہہ ڳئے ہن۔ ایندے پہلے والے انجن سڑ تے بالکل نقارہ تھی ڳئے ہن۔ اے فیول ٹینک تساں ݙیہدے پئے وے، جیندے وچ ڈیزل بھریا ویندا، جیندے ذریعے اتھوں ایکوں فیول مہیا کیتا ویندا انجن کوں۔ دوستو، اے او انجن ہن جیڑھے کہ کراچی توں منگوائے ڳئے ہن۔ اے اوں ویلے دے بلڈوزراں دے انجن ہن، کیونکہ بلڈوزر ہیوی مشینری شمار تھیندے، تاں اوں ویلے سوچا ڳیا ہے بھئی اے ایں جہاز کوں بآسانی چلا گھنسن۔ اے تساں انہاں دے نمبر ݙیہدے پئے وے، انہاں تے لکھا ہویا ݙیہدے پئے وے۔ اے جیڑھے انجن ہن، اے کراچی توں آئے ہن۔ اساں تہاکوں ول ݙسیندے پئے سے کہ اے او انجن ہن جیڑھے کہ جہاز دے سڑن دے بعد اتھاں لہہ ڳئے ہن۔ بلڈوزراں دے ݙو انجن ایں وقت جہاز وچ موجود ہن۔ تساں انہاں the condition we ݙیہدے پئے ہوسو۔ انہاں دا پورا سامان اونویں دا اونویں موجود ہے۔ اگر کوشش کیتی ونڄ سڳے تاں اے انجن دوبارہ چلݨ دے قابل تھی سڳدے ہن۔ ایں وقت تساں انڈس کوئین دا انجن روم ݙیہدے پئے وے، جیڑھے کہ جہاز دے تلویں حصے وچ بݨایا ڳئے۔ اے تساں ݙیہدے پئے وے، کراچی ایندے تے لکھیا کھڑے، بݨاوݨ والی کمپنی دا ناں وی لکھیا ہویا ہے۔ اے او فیول سسٹم ہے جیڑھا کہ انجن کوں فیول مہیا کریندا ہے۔ انڈس کوئین دے کراچی دے بݨے ہوئے بلڈوزراں دے ݙو انجن، جیڑھے کہ ایں جہاز کوں چلیندے تاں ہن، لیکن اپݨے بھاری بھرکم وجود دے نال ایں جہاز کوں چلاوݨ وچ مشکل پیش آندی ہے۔ انڈس کوئین دا انجن روم تساں ݙیہدے پئے وے۔ انجن دے سامان، اوندے پرزے تہاکوں اونویں دے اونویں نظر آسن۔ اے لیور وی جیڑھے نا ایں وقت موویبل ہن۔ انہاں انجن دے وچ حالی تئیں وی جیڑھے جیڑھے جگہ دے اتے موبلائل موجود ہے، او اونویں موجود ہے تے کہیں جو ساکوں او رسدا ہویا وی نظر آندا ہے، جیڑھا کہ تساں ݙیہدے پئے وے۔ انڈس کوئین کوں چلاوݨ والے اے انجن، دوستو، بلڈوزراں دے انجن ہن۔ اے تساں ݙیہدے پئے وے کہ او کالا جیہا موبلائل رسدا ہویا نظر آندا پئے۔ اے او لیور ہن جیڑھے کہ جہاز دے فین کوں چلاوݨ واسطے استعمال کیتے ویندے ہن۔ دوستو، ہݨ اساں تہاکوں جہاز دے بالکل ݙو حصے اچ گھن ویندے سے، جیکوں تساں جہاز دا پوچھڑ، دم وی آکھ سڳدے وے، جتھاں کن جہاز کوں چلاوݨ کیتے ݙو پکھے لائے ڳئے ہن۔ انہاں پکھیاں کوں چلاوݨ واسطے اے انجن استعمال کیتے ویندے پئے ہن۔ تاں ہݨ تساں ساݙے نال ڄلسو جہاز دا بالکل پچھلا حصہ، جتھاں کہ ݙو طاقتور ترین پکھے لائے ڳئے ہن، جیڑھے کہ ایں جہاز کوں چلے۔ انڈس کوئین دا پچھلا حصہ تساں ایں وقت ملاحظہ کریندے پئے وے، جیڑھا کہ زنگ آلود تھی تے ختم تھی چکے۔ اے او ݙو طاقتور پکھے ہن جنہاں کوں چلاوݨ واسطے انجن استعمال کیتے ویندے پئے ہن۔ ہر پکھے واسطے ہک انج انجن انہاں استعمال کیتے۔ اے جہاز دا او حصہ ہے جتھاں کن اے پکھے لڳے ہوئے ہن، بالکل پچھلے حصے اچ، جیندے ذریعے نال جہاز اے چلدا ہے۔ جہاز دے ٻاہروں اے خوبصورت منظر وی تساں ݙیہدے پئے وے۔ جا جا دے اتے اے روشندان بݨائے ڳئے ہن۔ جہاز ایں وقت زنگ دے نال ختم تھیندا ویندا ہے۔ پکھیاں کوں چلاوݨ والے شافٹاں وی تساں ݙیہدے پئے وے۔ جہاز دا جیڑھا پیندا ہے، اے تل ہے جیڑھا، اے بالکل ڳل چکے۔ صرف ایں وقت او لوہے دا ڈھانچہ موجود ہے جیڑھا کہ موٹی چادر نال بݨایا ڳیا۔ جہاز the engine room بالکل جہاز دے آخری حصے دے وچ۔ اے جہاز دے ٻاہروں او پرانی کشتی وی موجود ہے جیڑھے کہ ایں جہاز دا حصہ ہوندی ہئی۔ دوستو، تساں انڈس کوئین دا اے بالکل تلے آلا حصہ ݙیہدے پئے وے تے اوندی بربادی کوں وی تساں ݙیہدے پئے ہوسو کہ اے جہاز کیویں تاریخ دا سفر طے کریندے ہوئے ایں وقت اپݨی بربادی دی طرف رواں دواں ہے۔ جہاز دا آخری حصہ تساں ݙیہدے پئے وے دوستو۔ اے جہاز دا لیٹرین والا سسٹم۔ اوندا سامان تساں ݙیہدے پئے ہوسو۔ ہݨ اساں جہاز دے عرشے دے اتے واپس ویندے پئے سے۔ اے سیڑھیاں وی بالکل صحیح سالم موجود ہن۔ اے جہاز دا بالکل آخری حصہ، جتھاں کہ ݙو کیبن بݨے ہوئے ہن، جیندے وچ واش روم دی سہولت ݙتی ڳئی ہے۔ اے پاݨی دا ٹینک ہے، جتھے کن پاݨی ذخیرہ کیتا ویندا ہا۔ اوندے نال ہی جیڑھا ہے۔ دوستو، ریاست بہاولپور دا عظیم الشان دریائی جہاز تساں ݙیہدے پئے وے۔ ایندی حالی او چھت وی موجود ہے، عرشہ وی موجود ہے، ایندے لوہے دے سامان وی اتھاں کن تساں ݙیہدے پئے وے، گرل لڳی ہوئی ہے۔ اے لیٹرین والا حصہ ہے، واش روم جیکوں آکھیا ویندے، اے وی اتھاں موجود ہے۔ اتھاں ہر او سہولت ݙتی ڳئی ہے جیڑھی کہ مسافریں واسطے ٻہوں ضروری ہے۔ جہاز دے عرشے دے اتے اساں ایں وقت موجود ہیں۔ جہاز دے ٻاہروں اوں وقت دیاں پراݨے کشتیاں وی موجود ہن، جہاز دا لنگر وی موجود ہے، جہاز دے انجن وی موجود ہن۔ اے تساں ݙیہدے پئے ہوسو تے جہاز the condition we تہاݙے سامݨے ہے۔ ایں عرشے دے اتے اے فیول ٹینک پئے تھیا، جتھوں کن جہاز کوں ڈیزل مہیا کیتا ویندا ہا۔ ایں جہاز نے اپݨا آخری سفر 1988 دے وچ طے کیتے تے اوندے بعد اوکوں اتھاں کھڑا تے لاوارث چھوڑ ݙتا ڳیا۔ اوندے نال تساں ݙیہدے پئے وے جہاز دے اتے ہک چھوٹی جئی جھونپڑی بݨی پئی ہے، جیڑھے کہ اتھاں جہاز دے چوکیدار اتھاں نگہبانی کریندن۔ حکومت دی طرفوں جہاز دی دیکھ بھال کیتی ویندی پئی ہے، وی اتھوں کن کوئی ٻیا مزید سامان چوری نہ تھیوے۔ لیکن ول وی ایں جہاز دے وچوں کافی قیمتی سامان چوری تھی چکے، جیڑھے کہ ایں وقت ایں جہاز دا حصہ کینی۔ دریائے سندھ دا آخری کنارہ، جیندے اتے اے جہاز لنگر انداز ہے، ایں توں پچھاں دریائے سندھ وہندا پیا۔ دریائے سندھ دے وچ جیڑھے ویلے فلڈ آندے تاں اتھاں کن وی پاݨی ہوندے۔ اوں پاݨی کوں روکݨ واسطے اتھاں تساں ݙیہدے پئے وے، اے بن وی بݨایا ڳئے۔ ایں جہاز دے بالکل سامݨے ایں توں چلݨ والے ہک پہلے جہاز دا وی ڈھانچہ موجود ہے، جیکوں کہ جی جہاز آکھیا ویندے۔ دوستو، اے او جھونپڑی ہے جتھاں کن ایں جہاز دے رکھوالے رہندن تے ایندی نگہداشت کریندن۔ انڈس کوئین، ریاست بہاولپور دا عظیم الشان جہاز، جیڑھا کہ ایں وقت اپݨی بربادی دا سفر مٹی دے اتے کھڑ تے طے کریندا پئے تے آہستہ آہستہ اوکوں مٹی کھادی ویندی ہے۔ Indus queen.